یار گواچے لبھ جاندے نے۔ دوستو، ڳالھ غور نال سݨائے۔ یار گواچے لبھ جاندے نے، پر یاراں نوں دتے ہوئے پیسے نہیں لبھدے۔ یاراں نوں دتے ہوئے پیسے نہیں لبھدے۔ بھل جاؤ، بھل جاؤ، بھل جاؤ۔ میں ہاں تہاݙا دوست ممتاز شام نوتک۔ خوش آمدید۔ میں اپݨے دوستاں کوں اپݨے دل دی گہرائیاں نال سلام پیش کریساں۔ سارے میرے ݙیکھݨ والے جیڑھے دوست ہن، ممتاز شام دی طرفوں تہاکوں ڈھیر ڈھیر سلام۔ آندے ہیں پروگرام دے پاسے۔ میکوں کال کریندن محمد اسلم دکاندار نوتک، میکوں کال کریندن اور کال کر کے میکوں آہدن بھئی اپݨا پروگرام جیڑھا ہے، اے تھوڑا جیہاں ودھا کے کیتا کر، زیادہ توں زیادہ کیتا کر۔ حالے توں ڳالھ ایویں تھولی ٻلی کریندا ودا ہوندا جو تیرا پروگرام ختم تھی ویندا ہے۔ ہݨ میں کوشش کریندا ودا بھئی اپݨا جیڑھا میرا پروگرام آوے، تھولا تھولا میں ودھا کے کیتی آواں۔ اور میکوں نال ہی کال کریندن شعیب رضا، وستی حبیب وچوں۔ شعیب رضا میکوں کال کریندن وستی حبیب وچوں۔ آہدن کہ بھئی تیریاں ڳالھیاں سݨیاں، بڑا لطف آندا پیا، یوٹیوب تے اساں تیکوں ݙیہدے رہندے ہیں اور تہاکوں اساں فیس بک تے وی ݙیہدے رہندے ہیں۔ تے بڑی میکوں دعا سلامی وی ݙیندے پئے ہن، میکوں سلام وی کریندے پئے ہن۔ تے انہاں آکھیا کہ بھئی زیادہ توں زیادہ اساں تیرے پروگرام کوں لائک he کریندے ہیں، شیئر ہی کریندے ہیں۔ تے ہر پروگرام تیرا اساں بڑے دل دی گہرائیاں نال سݨدے رہندے ہیں۔ تیرے ہر پروگرام کوں اساں لائک کریندے ہیں۔ مہربانی شعیب رضا، مہربانی۔ ہاں، نال کال کریندن عبدالغفور لوہار، محلہ لوہاراں والے چوں نوتک۔ اے کال کریندن کہ تیرے پروگرام سݨدے رہندے، بڑا لطف آندا ہے۔ تے اے وی لائک کریندے رہندے میکوں۔ اور اس توں بعد محمد بشیر احمد مہاجر، اے میکوں کال کریندن بیہل اچوں۔ بہت مہربانی بشیر، شکریہ، تھینکس۔ اور نال ہی کال کریندن ممتاز شام نوتک کہ اساں تیرے پروگرام سݨدے رہندے ہیں، تیرا اساں پروگرام، ہر پروگرام تیرا ݙیہدے رہندے ہیں، زبردست پروگرام، ویری گڈ۔ آندے ہیں ڳالھ دے پاسے کہ میرا والد صاحب پنج وقت دا نمازی ہے۔ تے ہک ݙیہاڑ سویر آلی نماز، صبح آلی نماز پڑھ کے تے میکوں آ کے اٹھایا نے کہ ممتاز، میرا ٻچڑا، میرا پتر، اٹھی نماز پڑھ۔ میں آکھیا، ابو، ایویں 2، 3 منٹ صبر کر، حالے تاں میں آکھیا کافی ٹائم پئی ہے نماز وچوں، میں اٹھیندا نماز پڑھدا۔ میں پاسا پترا کے ولا سم پیاں۔ وت 2، 4 منٹ توں بعد ولا آ ڳیا ابو جان۔ ممتاز، اڳے میں تیکوں اٹھا ڳیاں، نماز میرا پتر لیٹ تھیندی پئی ہے، اٹھی نماز پڑھ گھن۔ وت میں پاسا پترا کے سم پیاں، میں آکھیا، ابو میں اٹھیندا، 1 منٹ صبر تاں کر۔ یعنی کہ ڳالھ اے بھئی چار پنج دفعہ میرے والد میکوں اٹھاوݨ آئے، بھئی اٹھی ممتاز، ݙو رکعت نماز پڑھ گھن، ٹائم ویندا پئے۔ میں جیڑھے ویلے اٹھاں نا، تے میں آکھیا، ابو، ݙو رکعت نماز پڑھی کھڑا ہیں، پاتی ٻانہہ کھڑوتا ہیں۔ اسے ڳالھ دے نال، اسے پروگرام دے نال ممتاز شام تہاݙے کول اجازت چاہسی۔ اڳلے نویں پروگرام دے نال، نویں خاکے دے نال حاضر خدمت ہوسی، اگر زندگی وفا کیتی تاں۔ میرے پروگرام زیادہ زیادہ ݙٹھے کرو، زیادہ زیادہ انہاں کوں لائک کیتا کرو، زیادہ توں زیادہ ایکوں شیئر کیتا کرو۔ اور میں دوستاں کوں اپیل کریساں کہ میرا اتے فون نمبر چلدا پئے، میکوں کال ہی کریسو اور میں تہاݙا باقاعدہ ناں چائساں اور ناں چا کے تے اس توں بعد جیڑھی ڳالھ ہوسی، یعنی کہ جیڑھی ڳالھ ہوسی میرے ذہن وچ، او میں کریساں، او میرے ناں چا کے میں اتھاں ڳالھ کریساں، او سارے دوست میرے سݨ گھنسو۔ بس اسے پروگرام دے نال تہاݙے کول ممتاز شام اجازت گھنسی۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔